یوں ظلم ڈھاتا رہا، ہر کوئی عباس پہ یوں ظلم ڈھاتا رہا، آمد شبیر تک لاشا بھی آدھا رہ گیا، آمد شبیر تک لاشا بھی آدھا رہ گیا۔ اب میں حرف آخر کے طور پر ملتمس ہوں بابا سید شبیر حسین بخاری صاحب آپ تریڈے والی، جو کہ شبیہ تبوت حضرت مولا غازی شہنشاہ برآمد کروائیں گے۔ میرے ساتھ مل کے 4 نعروں کا جواب دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ حیدری، نعرہ حیدری بر محمد و آل محمد صلوات۔ میں پھر ملتمس ہوں ذاکر سید شبیر حسین صاحب سے۔ درود بآواز بلند۔ بار میں آقا دے ظہور و سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ ذکر پاک دی قبولیت و محنت واسطے بآواز بلند صلوات۔ جویں دربار سونے دربار دے وارث سونے کوشش کرو عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے اونچی آواز نال صلوات پڑھو۔ کائنات دا چھواں مالک تھوڑا میرا چھواں وارث فرمائندہ اس مومن دے رزق وچ کمی نہیں آ سکتی جڑا ساڈی ذات تے خلوص نیت نال درود پڑھ جائے۔ بیٹھے ڈھیر سارے ہو میں ڈیدہ کھڑا کئی زبانہ چپ بیٹھی ہیں، یا تو شرما دے پین، یا وہ تو ذاکر دے نام تے درود پڑھ دین، یا ذاکر نال تعلق رشتہ ہوئے واسطہ ہوئے تاں درود پڑھ دین، یا ذاکر دی شخصیت تے درود پڑھ دین۔ میں پہلے گزارش کی تھی جو محمد و اہل بیت محمد تے درود پڑھنا کہ ذاکر عالم بانی خطیب مقرر تے احسان نہیں۔ سمجھ آ رہی میری گل دی؟ نہیں بزرگو، سر نہیں ہلاونا، زبان نال بولنا ہے۔ زبان نہ ہوئے تو بات بندہ سر نال بولے، اگر خالق زبان عطا کیتی ہے تو بات زبان نال بولنا چاہیے ہے۔ کئی بندے ذاکر دے نا تے درود پڑھ دین، کئی ذاکر دی شخصیت تے پڑھ دین، کئی ذاکر دے بخت تے درود پڑھ دین۔ ناطق قرآن دے منن والے بیٹھے ہو، شیعہ بیٹھے ہو یا سنی بیٹھے ہو، حسین پوری کائنات دا امام ہے۔ کوئی مننے تائیں حسین حسین ہے، کوئی نہ مننے تائیں حسین حسین ہے۔ اللہ قرآن اج پیادہ ہے بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ قرآن دی بڑی مشہور آیت ہے جڑی ڈیہں رات مسجدیں چ امام بارگاہ چ ختم پاک تے پڑھی ویندی ہے۔ ترجمہ تسا سارے جان دیو، اگر اجازت دے تو میں ناقص زبان نال خاکی انسانا میں ٹھوس پنجابی چندہ ترجمہ چڑھا سمیڑا پتر ہاتھ کھولے زندگی دراز ہوئی۔ اللہ پیادہ ہے میں درود پڑھ دا، یہ ان میں کو پتہ نہیں این رولے چ میں نہیں ونجنا چاہندا جو اللہ کیڑی زبان نال پڑھ دا ہے۔ اللہ پیادہ ہے میں درود پڑھ دا جنہاں کو میری گل دی سمجھ آندی پئی ہے۔ اللہ پیادہ ہے میں درود پڑھ دا، میرے ملائکہ پڑھ دین تے ایمان آلے تو سہیں پڑھو۔ ہن میں دے دا جو جڑے بیٹھے نے نہ چو کیڑے کیڑے ایمان آلے اپنے آپ کو سمجھیں دین تے محمد و اہل بیت محمد تے درود پڑھ دین۔ مولا تو کو زندہ و سلامت رکھے۔ نعرہ تکبیر۔ انج نہیں میں تھوڑے سامنے قیام ہستی دا نام نہیں چاہیا، کائنات خالق حقیقی دا نام چاہے۔
जिवें रब अकबर का नाम सोना और बुलंद कोशिश करो सारे मोमिन मवाली मातमी आज़ादार शिया सुन्नी रल के खालक कायनात दा अली दे खालक दा नाम चाओ। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, नारे हैदरी, बावाज़ बुलंद सलवात पढ़ो। हर मजलिस विच दुआ मंगदा रहां कि खुदा बंदे आलिम बतसद्दक मोहम्मद व अहले बैत मोहम्मद तुसा तमाम मोमिनीन दा इस मुकद्दस मकाम ते खलूस नीयत नाल टुराया। बानियान दी सफ़े अज़ा विछाई, ज़ाकरीन उलमा दी पढ़ाई, मैं हकीर दी नौकरी, इमाम ज़माना, हुज्जत दौरां, वली उल असर, वारिस हकीकी, मालिक हकीकी, बकियातुल्लाह, आयतुल्लाह, रूहुल्लाह। अगर इवें समझ ना आवे तो मैं क्यों ना आखां कुदरतुल्लाह, मशीयतुल्लाह, इरादतुल्लाह, मज़हरुल्लाह। अजाई हुजरा शाह मकीम दे इलाके वाले समझ ना आवी तो घर वन के अपने नसीबों का शिकवा करें। शबीर बुखारी का शिकवा ना करें। मैं प्यादा उज़नुल्लाह, ऐनुल्लाह, लिसानुल्लाह, वजहुल्लाह, नफ्सुल्लाह। सरकार कायम आले मुहम्मद दी बारगाह च इबादत कबूल हो गए। वेखो वत आमीन तुसा सारे वत ना आखी। वत ई गल दी मैं तशरीह करा तो वक्त ज़्यादा थी वैसी तो मैं बहुत लंबा सफ़र किया मिंबर नबी ते खड़ा ते काफ़ी लंबा सफ़र करके मैं इत्था मालकां दी नौकरी देवन की खातर वादा वफा किया पहुँचिया। और इतों वन के कम अज़ कम 8 झाई ते जब मौला दी नौकरी देवनी है डीही ते रात ही ते जेड़े अंदाज नाल तुसां आमीन आखिए तुसां तो सारे फैसले मुका छोड़े ना। गुजारिश है मिंबर नबी ते ज़ाकिर आलम खतीब नात खां मुकर्रर दुआ मंगे ते सफ़े अज़ा ते शिया सुन्नी सादात गैर सादात मातमी आज़ादार बह के आमीन ना आखन ना अल्लाह राजी न 14 राजी। हाँ ते आमीन आखनी चाहिए क्यों जो दुआई की कबूलियत का मरकज़ है हज़रत इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम का जिक्र पाक। नहीं जे कुछ समझ आवे बोले, जे कुछ समझ ना आवे न बोले। अगर समझ आवे तो बात वाजिब है बोलना। गर्मी है मैं मनेदा लेकिन दुआ मंगी वजे तो आमीन आखना चाहिए क्यों जो दुआई की कबूलियत दा मरकज़ हज़रत इमाम हुसैन अलैहिस्सलातु वस्सलाम का जिक्र पाक। बल्कि मैं अगली गल क्यों ना करा जेड़ी दुआ हजी अकबर ते कबूल न थी होवे। नहीं तो को अपने मौलवी डराए या पराए मौलवी डाए तो मेरा कसूर तो नहीं। अली वाले मौत तो डरते नहीं। रात वो जी कबर चामनी है डरदा वो कमीनी माँ का पुत्र है जिंदा कायनात च वारिस कोई ना होवे। अली वाले मौत तो नहीं डरते। अली वाले को मौत आँदी नहीं। अली वाले मरदे नहीं। अली वाले का होंदा ही इंतकाल यानी एक छा तो दूजी छा ते वजना। मेरा जवान सर ना हिला जुबान नाल बोल। अगर बाती तुसा बार बार मैं आखा तो सर हिलाओ 15 किलो का तो 1.5 शारक की जुबान को हरकत ना देवो। तो आओ मैं अपने कोलों नहीं मिंबर नबी ते खड़ के गाजी शहनशाह दे अलमा ते हथ रख के मैं थोको कायनात दे चौथे वारिस पाक इमाम दा फरमान चा सुनावा। थोड़ा मेरा चौथा मालिक कायनात दा वारिस बादशाह फरमाइंदा कि जुबान हो चंगी जड़ी मस्जिद च बोले या साडे जिक्र च बोले। बोले अगर बोल सकते हैं तो बंदे नहीं बोलेंदे बंदियां दे अकीदे बोलेंदे न। मासूम फरमाइंदे जुबान हो चंगी जड़ी मस्जिद च बोले या साडे जिक्र च बोले। मासूम फरमाइंदे जड़ी जुबान मस्जिद च बोले सी या साडे जिक्र च बोले सी कब्र च और माशर दे मैदान च ऊँ जुबान को परेशान न थी मना पौसी ऊँदी झा ते मेरा डाडा अली बोले सी। आबाद रहो शाला वसदे रहो। गुजारिश बोलना चाहिए। जाकिर ते एहसान करके ना बोले करो भी ये जाकिर बड़ा है तो ये छोटा है तो इंदे नाल मेरा तल्लक है तो रिश्ता है। मिंबर नबी ते खड़ के प्यादा ऊँ इबादत का फायदा ही कोई नहीं। उन्हां दी वकालत च बोल, उन्हां दी तईद च बोल, उन्हां दी फजीलत च बोल जिन्हां दा जाकिर अल्लाह है।
اگر ذاکر دے نا تے بولیں تو میں فتوے نال پیادا ہوں، عبادت دا فائدہ ہی کوئی نہیں۔ جو اے ذاکر بڑا ہے تے میرے نال اندہ تعلق ہے تے رشتہ ہے تے واقفیت ہے، اندے بارے چ میں بولاں تے این ذاکر نال میرا تعلق رشتہ کوئی نہیں، واقفیت کوئی نہیں، اندے بارے چ نہ بولا، اندے نالوں مجلس حسین چ نہ گھر بیٹھا رہو، حسین کو تیری ضرورت نہیں، 5 12 14 کو تیری ضرورت نہیں، تے کو نہ دی ضرورت ہے۔ پوری کائنات علی تے علی دے پتراں کو نہ مننے، انہاں کو کیڑا فرق پوندا ہے؟ دسو نا، اگر تم کہیں ذاکر ہے کیوں؟ جو اللہ ہی نہ دا ذاکر ہے۔ کہیں دنیا دار دی کیا طاقت ہے، کیا جرت ہے جو اللہ جنہ دا ذاکر ہے؟ خاکی انسان آکھے جو میں انہ دا ذاکر ہے، ستا گدا گر ہیں، انہ دے دروازے دے نوکر ہیں، پنن والے ہیں، خیرات منگن والے ہیں، انہ دا ذاکر اللہ ہے۔ اگر سمجھ نہ آئی ہوئی تو میں لفظ بدہندہ پیاں، اللہ چھڑا سید آدھا انہ دا ذاکر نہیں، اللہ انہ دا آزادار ہی ہے۔ فیصلہ آپ ودا کریں تے سوچیں آپ ودا، جنہاں دا ذاکر ہی اللہ ہے، جنہاں دا آزادار ہی اللہ ہے، اللہ جانے آپ کس عزت و عظمت دے مالک ہیں۔ زندہ و سلامت رہو۔ تے گزارش پہ کریں نم دعا منگی ونجے تے آمین آکھنی چاہی دی۔ دعائیں دی قبولیت دا مرکز ہے حضرت امام حسین علیہ السلام دا ذکر پاک۔ سمجھ آ رہی میری بات دی؟ جے کو سمجھ آوے وہ بولے، جے کو نہ آوے چپ کر کے بیٹھا رہے۔ دعائیں دی قبولیت دا مرکز حضرت امام حسین علیہ السلام دا ذکر، کریم کربلا دا ذکر، مہر نبوت دے سوار دا ذکر، جبریل دے پران دی زینت دا ذکر، موسن انسانیت حسین دا ذکر، موسن رسالت حسین دا ذکر۔ اجائیں سمجھ نہ آوی کون حسین جن دے پینگے دی لکڑی نال فطرس فرشتہ پار مس کے لے شفا ملے، پرواز کر کے آکھے مم مثلی بلکہ میں اگلی گل کیوں نہ آکھاں جڑی دعا حج اکبر تے قبول نہ تھیندی ہووے، جڑی دعا حج اکبر تے قبول نہ تھیندی ہووے وہ مجلس حسین علیہ السلام وچ قبول ہوندی ہے۔ اچھا میں کو نہیں پتہ کیڑا شیعہ بیٹھا ہے، کیڑا سنی بیٹھا ہے، کیڑا سید ہے، کیڑا غیر سید ہے، گلی چوک بازار وچ کھڑے ہو، میں ٹور ونجان تے بعد کو بندہ میرے تے اعتراض کرے سید ہے شیعہ دا ذاکر ہے، وہ ممبر تے گل غلط کیتی ہے، وہ آکھے جی دعائیں دی قبولیت دا مرکز امام حسین، کریم کربلا دا ذکر پاک۔ اگلی گل کیتی وہ آکھے جی جڑی دعا حج اکبر تے قبول نہ تھیندی ہووے وہ امام حسین بادشاہ دے ذکر قبول ہوندی ہے۔ ان شیعہ دے ذاکر کنے پوچھنا چاہیے پاگل تھی گئے، ان کو دماغ دا علاج کروانا چاہیے، نالا پوچھے بھی کیوں، وہ واقعی بھی کنے پوچھنا چاہیے۔ یہ جو پیادہ بھی تھائیں دعا قبول ہوندی ہے، بھلا نبی دی قبر کو چمن نال دعا قبول نہیں ہوندی؟ کعبے دا طواف کرنال وقت سر ہے لیندے بیٹھے ہو، کعبے دا طواف کرنال دعا قبول نہیں ہوندی، نبی دی قبر کو چمن نال دعا قبول نہیں ہوندی۔ میں آکھا میرے نال لڑ نہیں جھگڑ نہیں فتوہ نہ لا، میں کو کافر مشرک منافق نہ آکھا، مائی دا لا نے تو میری آنکھ چکھ ملا، میرے مونڈے نال مونڈا ملا، میں لوگ کے نہیں ممبر نبی تے کھڑ کے سپیکر تے بابانگے دوہل آواز میری ریکارڈ ہو رہی ہے، غازی شہنشاہ دے علماء کو گواہ بنا کے میں اونچی آواز نال سینہ تان کے پیادا جڑی دعا حج اکبر تے قبول نہ تھیندی ہوئے وہ امام حسین علیہ السلام دے ذکر وچ قبول ہوندی ہے۔ آ میرے تے سوال کر، میرا گریبان چھوڑ، میں کہنے پوچھ اتھا شبیر بخاری قبول کیویں ہوندی ہے؟ میں سینہ تان کے تے کو جواب ہی واسطے دے ساں تے کو آکساں قبول اتھا ہی واسطے ہوندی ہے کیوں جو حج کو بچاون والے دا نام حسین ہے۔ جیندے رہو، آباد رہو، حج کو بچاون والے دا نام حسین ہے۔ دیکھو میں کتنی محنت کی تھی، دعا کہندے واسطے منگی، مومنہ واسطے بولو یار، ماتمیاں واسطے ہیں، آزاداراں واسطے، حبداراں نے امام حسین واسطے، موالیاں نے حیدر قرار واسطے۔ سفر میں بہت لمبا کرنا ہے، یہ مولوی دیاں سفارشاں ڈھیر ہیں، میں کو تو پتہ ہی آج لگا جو کتنے پانی ہے، واللہ با خدا خوش آمد نہیں، پتہ نہیں کتنیاں سفارشاں تے کتنے فون، نہیں تو میں اتنی دیر میں مولا دی نوکری دے کے ٹور گیا ہوں، لیکن چاہداں جو نہیں، جو اے وارثاں لا ہے
بے وارث نہیں تے میں جڑی چند منٹ مولا دی نوکری دیواں خلوص نال دیواں اگر قناعت کھل سکتی ہے تو کھولو چا مومنین کو گرمی محسوس ہوندی بھی ہے اگر کھل سکتی ہے تو کھولو کچھ نہیں فرق پوندا میرے دیکھو گزارش ہے بھی دعا منگی ہر مومن واسطے ماتمی واسطے آزاداراں واسطے ملنگاں واسطے سادات و غیر سادات واسطے بانیان واسطے تے تساں آمین نہ آکھو اچھا میں کوئی ایک گل دا جواب تے دیو گل لمبی تھی ویسی بھی بندہ مسجد وچ نماز پڑھے یہ گل اوکھی ہے یہ اوکھا کام ہے اور میں نہیں پیا تھا اللہ پیا دے جڑا اللہ تے نبی دے آکھن تے تساں نہیں پڑھنی میں کیڑے باغ دی مولیاں لیکن ہاتھ بن کے منت کرے سا نماز تو غافل نہ تھی نماز فرض ہے نماز واجب ہے علی والے کو نماز پڑھنی چاہیے کھڑ کے نہیں پڑھ سکتا ہاں وہ رحیم کریم اتنا ہے وہ رعایت دیتی ہے دعا کرائے وہ رعایت دیتی ہے کتنی وہ آدھا بھی کھڑ کے نہیں پڑھ سکتا تے بہ کے چپڑ بہ کے نہیں پڑھ سکتا تے لیٹ کے چپڑ لیٹ کے نہیں پڑھ سکتا تے اشارے نال چپڑ پڑھ ضرور نماز فرض ہے نماز واجب ہے نماز دا انکاری نہ تھی میرے دیکھے نے آدھے حسین نماز دا انکاری نہ تھی نماز دا جا انکار کیتا وہ دائرہ اسلام تو خارج جے نماز دا انکار کیتا بھی نماز ہے کوئی نہ وہ دائرہ اسلام تو خارج نماز دی معافی نہیں نہ ذاکر کو نہ عالم کو نہ خطیب کو نہ ماتمی کو نہ آزادار کو نماز پڑھی کر نماز فرض ہے نماز واجب ہے نماز دی معافی نہیں لیکن سیدی ایک گل یاد رکھیں نماز 14 علی پڑھیں شمر علی نہ پڑھیں سمجھ آئیے 14 علی پڑھ شمر علی نہ پڑھ اچھا گزارش ہے بندہ نماز جو پڑھے مسجد تے نماز پڑھن تو بعد 14 دا واسطہ دے کے 14 دا صدقہ رحیم کریم کنے منگے کچھ نہ اللہ راضی تھی ہاں بھی نہ دا واسطہ دے کے ان کنے منگے کچھ نہ اللہ راضی تھی تے مسلے تو چپ کر کے نمازی اٹھی وے اے جڑی میں دعا منگی تے تساں آمین سارے بندیاں خلوص نال نہیں آکھی بندہ دعا جو نہ منگے تے مسلے تو اٹھی وے کیوں جوان نماز پڑھن تو بعد 14 دا واسطہ دے کئی نہ دا صدقہ رحیم کریم کنے منگے کچھ نہ تے مسلے تو اٹھی وے تے نمازی اپنی جتی والے پاسے ٹرے جو میں جتی پاواں تے گھر کے بن کے دنیا دے کاروبار کرن نمازی جتی تائیں نہیں پہنچتا خالق دی آواز آندی ہے ملائکہ جی پالنے والے جلدی کرو نماز ان دے منہ تے مارو نہیں سمجھ آوی تو بولیں نماز ان دے منہ تے مارو پالنے والے نماز تیری پڑھی ہے سجدہ تیرا کیتا ہے تو خالق کے برحق ہیں معبود برحق ہیں تیری عبادت کیتی ہے اللہ تم پہ آدھا نماز ان دے منہ تے مارو خالق دی آواز اسی ملعون کو پتہ نہیں ہے مغرور کتنا ہی کو نہیں ہے پتہ جو کائنات ہے میں کریم کڈاں انہاں دا واسطہ دے کے انہاں دا صدقہ میں کنے منگیا کچھ نہیں جنہاں دے صدقے جو میں خالق کائنات خلق کی تھی گزارش ہے میں جتنیاں کراں اتنیاں تھوڑیاں ہیں جڑاں دعا منگی منجے ممبر نبی تے تساں صفحے اذا تے بیٹھے ہو تے 5 12 14 دی موجودگی وچ بیٹھے ہو یہ تو تھوڑا عقیدہ تے ایمان ہے نا جی میں اللہ پوری کائنات وچ حاضر و ناظر ہے میں 14 ہی حاضر و ناظر ہیں نہیں جہاں عقیدہ ہے بولے جہاں عقیدہ نہیں ہو نہ بولے کیوں دین ہے تو جبر کوئی نہیں اللہ حاضر و ناظر ہے 14 حاضر و ناظر ہی ہیں اچھا بات عقیدہ رکھ دیں جو 14 حاضر و ناظر ہیں یقین رکھ دیں تیرا ایمان ہے لیکن تیرے میرے عمال دا قصور ہے تیریاں میریاں اکھاں دا قصور ہے عقیدہ رکھ دیں یقین رکھ دیں ایمان رکھ دیں جی میں اللہ پوری کائنات جے حاضر و ناظر ہے ہو جڑے گلی اچ کھڑے ہو انہیں 14 ہی حاضر و ناظر ہیں لیکن اسا دیکھ نہیں سکتے کالی کملی والا آقا کت بیٹھا ہے نجف دا والی کت بیٹھا ہے حسن کت بیٹھا ہے حسین کت بیٹھا ہے علی ابن الحسین ملائکہ موجود نبی موجود وفاد خالق دا پہرا بات صفحے اذا تے بندہ بیٹھا ہوئے تے بے غوری کرے تے دل سوچے جو ان دے بارے چ میں بولنا ہے تے ان دے بارے چ نہیں بولنا ان کو میں سننا ہے تے ان کو نہیں سننا ریاکاری تے ایو جے شیعہ دی ایو جے مومنہ دی ایو جے ذاکران دی مدینے والوں کو ضرورت نہیں بھامے میں ہوں تے بھامے تساں
میں جتنیاں کراں اتنیاں تھوڑیاں سیداں تھوڑا مہمان ہاں ذاکری دعویٰ میرا ہے کوئی نہ ہر ذاکر دا نوکراں ہر عزادار دا نوکراں ہر ماتمی دا نوکراں سید بن کے ہاتھ بن کے منت کرے ساں مکانی یا سیداں میں مکان دی خاطر حاضر ہویا منت یا کرے ساں جو انہاں کو من جی میں منن دا حق ہے انہاں کو سوچ نہیں کیوں جو این دین تے خرچہ بہت ہے کہیں دنیا دار دا خرچہ نہیں تھیا دولت جناب ملیکۃ العرب دی تے اولاد سرکار ابو طالب دی توحید نبوت ولایت دی خاطر علی دیاں دھیاں جنگلاں چ رول گئیاں بازاراں چ رول گئیاں درباراں چ رول گئیاں تے تُناں دے ذکر چ سوچیں جو میں ہون بہ کے سنا تے ہون بہ کے نہ سنا تے فلانے کو سن سا تے فلانے کو نہ سن سا کوئی فائدہ نہیں بھی علی ان ولی اللہ پڑھن دا فائدہ کوئی نہیں اگر تیرا اے معیار ہوئے نا وقت کوئی فائدہ نہیں سیدیں تے بھاویں غیر سید بس میں کافی وقت تھوڑا گھن گیا میں زیادہ دیر تھا کوئی انتظار نہ کرواواں لیکن آج سٹیج سیکٹری ایک انوکھا اعلان کیتا ہے ہر جاتے سرکار وفا دے علم دی شبی برآمد ہوندی ایویں نا بولو یار سرکار وفا دے علم دی جڑے سید بیٹھو ہاتھ کھڑے کرو میں تھوڑا پوتراں پھیرا حاضر ہاں ہر جاتے سرکار وفا دے علم دی شبی برآمد ہوندی ہے ان کو اساں جنازہ آکھوں علم دی شبی آکھوں لیکن سٹیج سیکٹری اعلان کیتا اور میں وقت بار بار کہوں کہ نہیں پوچھا ممبر تے کھڑے ہوں لوں گے میں کہا توں پہ دیں تابوت وہ کہا جی تابوت برآمد ہونے سرکار وفا دا بانی مجلس تابوت برآمد کرواونا ہے جنازہ برآمد کرواونا ہے میں کوئی ایک گل دا سید تے غیر سید جواب تا دے وہ جہندہ تابوت برآمد ہونے حسین کوئی دی لاش سلامت لپھی ہے آباد رو شاء بس دے رہو جوانیاں نصیب ہونے سارے عبادت شامل ہو بد شریفو ڈہمی ڈڑی ہیں دوپہراں تے آئے جڑے سرکار عباس دے نوکر بیٹھے ہو میں بالکل قریب تو شروع پہ کریں نا بانی مجلس شبیر دے قدمہ تے ہاتھ رکھنے سے مولا میں کوئی اجازت حسین فرمائندن کین ہوئے آدھے مولا میدان امام فرمائندن جنگ لڑنی چاہنا ہے آدھے نہیں کس واسطے وقت نہیں میں تفصیل نال پڑھ نہ سکدا امام فرمائندن عباس بات اجازت کس گل دی منگ دیں آدھے مولا جنا خیمہ چ ویندا نا تے چھوٹے چھوٹے بالاں دی آلہ تش دی آواز سندا میں عباس دا جگر چریندا ہے تے میں جیندا ہواں سادات دے بال تسے ہوویں امام فرمائندن عباس سارے جو یار ہک بیت ابالے ہو کوئی تا کربلا دے ٹبیاں چ بچ پو میں تا تھوڑیاں لاشاں چاہ کے ناساں میں صدقے تھی وہاں میں بسم اللہ کراں مولا تھوڑی مکان قبول فرماوے میں تا تھوڑیاں لاشاں چاہ کے ناساں کوئی تا کربلا دے ٹبیاں چ بچ پو جڑا میں غریب دی لاش چاہ کے ناسی تی عباس روجہ توں جو اجازت مانگ کے وینے میں کوئی دسا جڑی تیرے آسرے تے ماں تے نانے دی قبر چھوڑ کے 6واں چند جنگلاں چ چڑھ پے وہ تیرے بعد کینو ویسے جڑی تیرے آسرے بغیر سمدھی نہیں جندے بالاں کو تیرے لہجے بغیر نیندر نہیں آندی جڑی تیرے پارے بغیر نیندر نہیں کریں دی سمجھ آندی بھی میری گل دی جڑے پچھوں بیٹھے ہو ساؤنڈ تھوڑے تے اثر انداز تا نہیں تھی گیا لفظاں دی سمجھ آ رہی ہے نا امام فرمائندن عباس تے کوئی اجازت میں نہیں دیونی مولا کہیں دیونی جڑی ماں تے نانے دی قبر چھوڑ آئی ونج سین کنے اجازت مانگ آدھے مولا کائنات چکیڑی بھین ہے جڑی میں جوان بھیرا کو موت دو ٹورے حسین فرمائندن گھبرا نہیں وہ کریم دی دھیئے وہ لجپال دی دھیئے تے کو خالی نہ والے سی جڑے پھیراواں لے بیٹھے ہو یا پردے پھیراواں دیاں وینی بیٹھی ہیں مولا تھوڑی مکان قبول فرماوے سرکار عباس ٹر دے ہوئے آلیہ سین دے خیمہ دے دار تے آئے ایڈا حیامہ آلا تے ایڈا شرمہ آلا تے وفامہ آلا علی دا پوتر آلیہ سین دے خیمہ دے دار تے کھڑ گئے سرکار عباس دا سر جھک گئے اکھاں بند ہو گئی ہیں کمب دے ہاتھ سرکار عباس دے پیشانی تے آئے متھے تے ہاتھ رکھے دے مرشد زادی آقا زادی بطول دی بچڑی نوکر دا سلام ہوئی
बीबी आदि कौन नौकर? आदे मैं तेरा नौकर अब्बास। मेरी सैन जान दी आई भेरा दी जुबानी सुनना चाहती है। बीबी आदि अब्बास किवें आए? आदे सैन मैं कुछ मंगण आया, कुछ पिन्नण आया। बीबी आदि सोच के मंगे ये मदीना नहीं, ये करबला है। अल्लाह जाने तुसा केड़े ख्याल बैठे हो। 18 जेठ तो ज़्यादा गर्मी तो नहीं। अगर ऊँ लिहाज कोई देखो तो अज 17 जेठ है, कल 18 तुसा तो पानी पी के आए बैठे हो, खाना खा के आए बैठे हो। जिन्हें मैं दुख पे पढ़दा है 96 घंटे का तस्सा ही दू दरिया बहदे पाया है। बीबी आदि सोच के मंगे ये मदीना नहीं, ये करबला है। ते मैं उजड़ी हुई हाँ। आदे सैन वो कुछ मंगसा जो अता कर सकती हो। बीबी आदि वत खैमा दे दर ते नहीं, अंदर आके मंग। जेड़े हल्के दे मातमी बैठे हो, सरकार अब्बास खैमा चाहे जमीन ते निगाही। मेरी सैन हकल मार के दी अब्बास मंग। कंबदे हथ बन के दे सैन मंगा। बीबी आदि मंग। आदे मुर्शद आदि इजाजत है, नौकर कनीज दा पुत्र कुछ मंग सकता है? बीबी आदि मंग। जिले आखस ना मंग, कंबदी जुबान नाल हौले जे अब्बास बोला है। अब्बास की दाढ़ी चो हंजू किर पैन। रो के आदे सैन मौत दी इजाजत। बिस्मिल्लाह करा मैं, बिस्मिल्लाह करा। मातम कबूल होने अली दियाँ पाक धियाँ थोड़ी मुकान कबूल फरमावें। मौत दी इजाजत। बीबी आदि अब्बास थक ना पिया होवे तो एक दफ़ा बत नाम चाह। आदे मौत की इजाजत। बीबी आदि अब्बास सरदार हुसैन कने इजाजत मंग, जेड़ा हर जवान को इजाजत दे के मैदान दो टुरेंदा है। सरकार अब्बास रो के आदे हुसैन तेरे भेरा दे कदमां ते कई मरतबा हथ रखे। तेरा भेरा रो के मेरे कण च करेंदा है। रो के आदे अब्बास तू मेरे बाबे दी शक्ल आला है। अब्बास तेरे टुरन नाल मेरियां भेणी रुल वैसन। अब्बास तू मेरी कमर दा जोर है, तेरे बांजन दे बाद मेरी कमर त्रुट वैसी। कहने में को आदे अब्बास तू खड़ा है ते इन्हां पर्दादारां दे हौसले बुलंद हैं। अब्बास तू है तो एक करबला च जंग है। जेड़े मातमी बैठे हो जिन्हां को समझ आवे, तेरा भेरा सरदार हुसैन मेरे देख के आदे अब्बास तू है तो एक करबला च जंग है। अब्बास तैं टुर वंजना है। वत करबला च जंग न रासी, वत लुट पे वैसी। कोई मेरी भेण दा बुरका पे लहेंदा उसी, मैं सदके थी मां, मैं सदके थी मां। कोई मेरी बेवा धी दा डाज पे लुटेंदा उसी, कोई मेरी धी दे दुर पे लुहेंदा उसी। कोई मेरे पुत्र सज्जाद दी नालैन पे लुटेंदा उसी। कोई मेरियां भेणी दे सरां च नेज़े पे मरेंदा उसी। तेरा फेरा रो के मेरे कण च करेंदा है। बीबी आदि अब्बास अच्छा ते कोई इजाजत मैं देवनी है? हाँ मुर्शदा दी इजाजत तुस देवनी है। हो सकता मैं मौला दी शहादत न पढ़ा, इत्थां ही विदा खयाम ते ताबूत आ वंजे। बीबी आदि अब्बास यह मेरे खैमियां दी चार दीवारी, मेरे खैमियां दा सेहन, मेरे खैमियां दा वेहड़ा। बीबी आदि मैं वेंदियां ऊँ खैमे च, जेड़े खैमे दे बाहरों तैं अपने हत्थां नाल 6-6 कनातां नसब कीतियां। बीबी आदि अब्बास जड़ा मैं खैमे चो सेहने चावां ना ते वत मैं कने पुछे नहीं, तू चुप करके टुर पवें। मैं जाना ते जालिम दे नेज़े जाने, मैं जाना ते हथ कड़ियाँ जाने, मैं जाना ते बाजार जाने। मैं बिस्मिल्लाह कराऊँ। अल्लाह दी जिंदगी दराज होने, मौला थोड़ी मुकान कबूल फरमावे। जितने वातम करके वैन करके रोंदे पे हो। बीबी आदि अब्बास तू इत्थां ही खड़। सरकार अब्बास खड़ गए। मेरी आलिया सैन खैमे च गई। मैं को पता नहीं उन कितनी देर दे बाद मेरी आलिया सैन अपने खैमे चों खैमा दे सहने च हवेली च चार दीवारी आई आके डिठा तो अब्बास का सर झुका होए, दाड़ी चो हंजू किरदियाँ पियाँ, पैर सुजे हुए न, वजूद कंबदा है, हथ कंबदे न। मेरी सैन हक्कल मार के दी, मेरा पुत्र मुँह तो हथ हटा जिंदगी दराज हुई। मेरी सैन हक्कल मार के दी, अब्बास अब्बास जी मुर्शद आदि। बीबी आदि अब्बास ज़मीन तो निगाही चाह, मैं उजड़ी दो देख, कंबदे हाथ बन के आदा थोड़ो देखे तो हुसैन, थोड़ो देखे तो हसन, थोड़ो देखे तो कासिम, थोड़ो देखे तो सज्जाद, थोड़ो देखे तो अली अकबर। मैं नौकर दी क्या जुरत जो थोड़ो देखा। बीबी आदि अब्बास तू फिर आए, मैं भेणा। आदा नहीं नहीं तुसा सैन हो, मैं थोड़ी कनीज़ दा पुत्रा।
बीबी आदि अब्बास मैं को भेड़ न समझेंदा जमीन ते निगाही ला के आदा तू बतूल ज़ादी है मैं तेरी नौकरानी दा पुत्रा मैं तेरी कनीज़ दा पुत्रा मैं बहनी दा बाला बीबी आदि तू अली दा पुत्र मैं अली दी धी तेरे बाबे दा नाम अली मेरे बाबे दा नाम अली मैं भेण ते तू फिरा हाथ जोड़ के दे नहीं नहीं मैं नौकर हाँ तुसा सैन हो जिले बार बार आख्या ना तुसा सैन हो तो मैं नौकर हाँ बीबी आदि अब्बास मैडो नहीं डेहदा आदा नौकर की जरूरत नहीं अमानुल्लाह जिले आख्या ना मैं नौकर की जरूरत नहीं मेरी सैन आदि बत मैं को क्या समझेना है आदा मैं तो को सानी बतूल समझेना ये अगले लफ्ज़ मेरे नहीं मरहूम मगफूर जाकिर मलिक मंजूर हुसैन विग ये उन्हां दे लफ्ज़ हैं उन्हां दी ज़ुबानी जेड़े सुने हैं थोड़े सामने दोहरांदा पियां बीबी आदि अब्बास मैं को सानी बतूल समझेंदा है हाँ कज़ादी मैं तो को सानी बतूल समझेंदा बीबी आदि बात हुण मैं अली दी धी हो के नहीं जाफर तैयार दी नूह होवन दी हसीयत च नहीं हसन हुसैन दी भेण होवन दी हसीयत च नहीं अकबर सज्जाद ते कासिम दी फुफी होवन दी हसीयत च नहीं हुण मैं सानी बतूल हो के ते को हुक्म ने दियां अब्बास तू जमीन तो निगाही चा ते टुरन तो पहले मैं उजड़ी तो देख वो जड़े हल्के दे मातमी बैठे हो जले आख्या सना हुण मैं सानी बतूल हो के हुक्म दे दियां अब्बास जमीन तो निगाही चाह ते मैं उजड़ी तो देख हुण अब्बास को मजबूरन जमीन तो बानी मजलस निगाही चावणियां पईयां मेरे लफ्ज़ नहीं जाकिर मंजूर हुसैन विग मरहूम दे लफ्ज़ हैं जनाब सैन जड़ा आखे ना हुण मेरे देख अब्बास मजबूरन निगाही चावणियां शुरू कीतियां निगाही चेंदा है जदा पैरों तो ला सर दे वालों ते निगाह की अब्बास जेड़ी जुरत वाला जवान है अब्बास दे डूहे हथ जिगर ते आए न जिगर को नाप के बांधा बांधा मिट्टी ते बह गए जमीन ते टक्कर मार के आदा दुआ मांग मैं नौकर मर वंजा आवाज खोल भाई छोड़ दे हाथ मेरा पुत्र आवाज़ आंदे दुआ मांग नौकर मार वंजे जले आके दुआ मांग नौकर मार वंजे बीबी आदि अब्बास केड़ी भेण जड़ी जवान भिरावा उसते मौत की इजाजत मंगे कदमां ते टक्कर मार के आदे मैं मर वंजा ये मंजर ना देखा जी मैं बिस्मिल्लाह करा मौला थोड़ी मुकान कबूल फरमावे लख दफा मातमी जवान बीबी आदि अब्बास क्यों मौत दियां दवाई मंगवाना है आदे अली दी धीए बतूल दी धीए करीम दी धीए लजपाला दी भेणे दुआ मंग मैं मर वंजाए मंजर मेरी आखी न देखना अल्लाह जाने केड़े बंदे ख्याल च बैठे न ते केड़े मातम करे सन बीबी आदि अब्बास क्यों मौत दियां दवाई मंगवाना है जमीन ते टक्कर मार गया दे मैं को दसा मैं नौकर दे जी ने सर दे वाल क्यों खोले नी आदे सारे च मिठियां क्यों पाया नी आदे काले कपड़े क्यों पाए नी जेड़े मातमी बैठे हो बीबी आदि अब्बास जंदे तैंजे फिरा मौत तो टुरदे पयो मैनू ना भेणी दे वाल खोल सदके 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 उन्ना भेणी दे सिया लिबास होंदे न उन्ना दे सारे च मिट्टियां रलाइयां वेंदियां हैं बीबी आदि अब्बास तैं टुर वंजना है तेरे बाद मैं उजड़ वंजना है बीबी आदि अब्बास ए परदेस मैं अली दी धियां तेरी मिन्नत करें दियां मैं को खाली न वलावे हाथ बन के आदे सैन मिन्नत नहीं हुक्म बीबी आदि अब्बास अपना घोड़ा अंदर घिना मैं को घोड़े ते चढ़ के दिखा मैं फिरावा तो सुन दी रही जो मेरा बाबा अली घोड़े ते चढ़ाया बहुत सोना लगता यही सुन दी रही जो तेरी शक्ल है बाबे अली वांग बीबी आदि अब्बास मैं को आज पता लग वंजे जो मेरा बाबा अली घोड़े ते केड़ा खूबसूरत लगदा हो इस इलाके दे शिया सुनियो मातमी आजादारो सरकार अब्बास अपने हत्था नाल अपने घोड़े दी रस्सी खोली ते को समझ ना आवे ते नसीबा ना शिकवा करें अल्लाह जाने कियो जी जाकरी ते मसाइब सुनना है मैं प्यादा अपने हत्था नाल अली दे बहादुर पुत्र अपने हत्था नाल घोड़े दी रस्सी खोली सोच तो सही जंदे पंजवी हाशमी जवान लायक शागिर्द आए एडी गरीबी अली दे पुत्र ते अपने हत्था नाल रस्सी खोली है अपने हत्था नाल अपने घोड़े दी कण ते जीन रखी है अपने हत्था नाल घोड़े दा तंग छिका है अपने हत्था नाल सरकार
سرکار عباس رکاب پیر پائے کوچ ہاتھ پائے ارادہ کیتا جو میں گھوڑے دی زین تے سوار ہواں ماتمی جوانوں سرکار عباس سجے کھبے نگاہ دوڑائیے کوئی شہید جوان نظر نہیں آیا آخر تے خیمہ دے دار تے نگاہ کی تھی کناؤ تے نگاہ کی تھی کوئی جوان نظر نہیں آیا آخر تے علی دے بہادر تے جرنیل تے مجبور تے تسے پوتر دا منہ میدان دو پھر گیا ہے حقل مار کے آدھا اکبرہ او قاسم او کن ٹر گیا میں ایڈا غریب ہوگی ماتم تیرے بند بچ جائے دے میں ایڈا غریب ہوگیا میں کو گھوڑے تے چڑھا منالا کوئی نہیں آؤ میرے لائق شاگرد میں کو گھوڑے تے سوار کراؤ جلے آکھے ساؤ میرے لائق شاگرد میں کو زین تے سوار کراؤ پوچھو میں کنے اکبر آئے نہیں شریفو نہ قاسم آئے نہ انہوں محمد آئے پوچھو کوئی سوار کرامن آیا یا کوئی نہ شاگردائیں چوبانی مجلس کوئی نہیں آیا ایک مستور ہے جڑی ٹر دے عباد گھوڑے دے قریب آئی ہے آکے عباد گھوڑے دے گلدل گردن ملائی ایمیں گالے چبائیں پائیاں نیت ایمیں مہندی آلہ ہاتھ بدھائیت حقل مار کے آدھیے چڑھا میں چڑھا منائیا ہن جندہ دل لاکھے ماتم کرے جندہ دل لاکھے بے شک ماتم نہ کرے دل آکھے چڑھا میں چڑھا منائیا غالی آدھا کیوں آئیے تعارف کروا ماتم کار کے آدھیے چاچا میں کو سنجان میں تیرے شاگرد قاسم بھی بن رہیاں آدھیے میں ہوں جڑی رات پرنی صدقے حوصلہ میرا پتر حوصلے نال ماتم کار حوصلے نال ماتم کریں تو میری زبانی سن کے ماتم پہ کریں نہ اللہ جانے والے آسمان زمین پہ کیوں نہ ڈٹھا زمین ختم کیوں نہ ہوئی جڑا علی دی پوتری پی آدھی ہے میں قاسم دی بن رہی ہاں میں وہاں جڑی رات پرنی ہاں ڈین چڑھے آئے میرے وارے دی لاج تے گھوڑے بھاج گئے دوجی روایت جڑا باس حقل ماری ایک اور معظمہ مستور ٹر دی ہوئی نا نہیں چاونا سمجھنا تو سائیں ٹر دی ہوئی سرکار عباد گھوڑے دے قریب آئی عباد پھرا چڑھا میں چڑھا میں نائیاں جلے آکھے سباد پھرا میں سوار کراواں سرکار عباس آدھے میں کن پھرا نہ ساڑھ تھواکو تا حسین ماں سدیندہ ہے آواز آندھے کیوں تکلیف کی تھی نے جلے سارتے ماتم دے عاشق لوگ بیٹھے ہو کیوں تکلیف کی تھی نے بی بی آدھی عباس میں آپ نہیں آئی سین کہیں بھیجائے آواز آندھے جڈان دا میرا قاسم بچڑا تقسیم تھی کہ وین تو لتھائے میرے قاسم بلاج ٹکڑے پرواز کریں دین ہاں ٹکڑے چواز آندھی اماں جلدی وانج میرے چاچے غالی دا یو کھوے لائے میرے چاچے کلین تے سوار میرے چاچے کلین تے سوار کرا بس شریفو اوکھے تے بھامے سوکھیں چڑھ بیٹھا سینہ دی عباس اپنا گھوڑا خیمہ ٹور میں کو ٹور کے دکھا سرکار عباس گھوڑا ٹورنا شروع کی تھا پہلا چکر آئے میرا پتر ہاتھ کھول بھائی ہاتھ کھول زندگی دراز ہوئی اے ہاتھ اللہ ماتم شبیر واسطے عطا کیتے نا انہا ہاتھاں دا فائدہ کوئی نہیں جڑے ماتم میں حسین شامل نہ ہوئے نا بی بی آدھی عباس میں کو گھوڑا ٹور کے دکھا عباد گھوڑے پہلا چکر آئے علی دی دھی نال دوجا چکر آئے نال مستورہ وال کھولنے شروع کی تین سارے مٹیاں پاونیاں شروع کی تھیاں ہیں جڑا بعد گھوڑے دا ستواں چکر آئے علی دی دھی پھرا دے گھوڑے دی واگ پکڑیے حقل مار کیا دی عباس گھوڑا روک عباس گھوڑا روکا ہے ہاتھ جوڑ کیا دے سین حکام بی بی آدھی عباس تین ٹور ونجنا ہے تیرے بعد میں کو لوٹ پائے ونجنی ہے
بی بی آدھی بات ہے ٹور ونجنا ہے تیرے بعد میں اجڑ ونجنا ہے سین حکام بی بی آدھی بات ٹور دیوار بھین تک منت لائی وائن سیدادہ میں دو دیکھیں بھین تک منت لائی وائن کم دے ہاتھ بان کیا دے سین منت نہیں حکام علی دی تھی بعد گھوڑے دی واگ جو ہاتھ کا دین جڑے بھینی دے جوان پھرا بیٹھے ہو یا پھراوان دے بیٹھے ہو میری سین دعا واسطے ہاتھ بلند کی دین کہلے آسمان دو رہ دیئے کہلے بابے دی شکل آلے پھرا غازی دو رہ دیئے کہلے آسمان دو رہ دیئے کہلے غازی دے چہرے دو رہ دیئے علی دی دھی رنی ہے غازیہ دے مرشد آدھی رنے کیوں ہو حکم کرو کیا کھنا چاہنے ہو علی دی دی رو رو کے پیا دیئے بھینی دا مان او سلامت راہ میں ایک منہ تمشیر تلائی وانج کال ملنے نے دیوارا صدقے صدقے ہائے وہ قیدیاں والے کہ میں پاونے نہ سمجھ آئی وانجا بی بی ماتم کیتا ہے ماتم کر کے پیا دیئے کہ میں کٹنے نے موڑ او بازارہ دیوں میں ٹور کے ویر دکھائی وانج کہ میں بولنا نال ختم سرکار عباس میدان چائن چھوڑی تے مضمون مشک بھریے مشک مونا تے پائیے علی دے پتر گھوڑے تے سوار ہوئے ارادہ کیتا ہے جو پانی خیمہ پہنچا وہاں سرکار عباس گھوڑا ٹورینے نا ظالب حملہ کرینے نا عباس دفاع کریں ہے عباس دی کوشش ہے جو پانی خیمہ تائیں پہنچ منجے حقل مار کیا دے آقا دادی اصغر دی بھین دعا کریں انشاءاللہ نوکر مقصد کامیاب ہوئی جڑا سرکار عباس گھوڑا آخری ویلے ٹورا ہے ظالم حملہ کیتا ہے ایک کتے دے بچے وار کیتا ہے عباس سجا بازو کلم ہو کے زمین تے جھڑائے بے کمینے وار کیتا ہے عباس کھبا بازو کلم ہو کے زمین تے جھڑائے علی دے پتر مشک دا تسمہ موے چپائے سینے دی ڈھال بنائیے اجا زین تے سنبھل نہیں سکا ایک ظالم وار کیتا تیر مشک چال لگائے اجا پانی مٹی نہ پی آئی بے ظالم وار کیتا تیر آنکھے چال لگائے بالو تہائن کوئی نہ عباس زانوہ نال تیر چھکائے اجا تیر چھکدہ پی آئی ایک ملعون گرد وار کیتا عباس سارچ لگائے عباس زین تو جھک جلے آئے آدھے مولا نوکر دا چھکری سلام میں لہندہ پیاں جلے آکھے میں لہندہ پیاں شبیر دے کمار تے ہاتھ آئے اکبر دا بابا مون دے بھار خاک تے جھنے آئے تے جھن جھن کے رو رو کے وین کر کر کے پیاد آئے میں تھوں دور نہ لہے او نمی ٹور سنگ دا او تروٹ کمار غریب دی گئی ہے میں جیندہ نہیں میں دا چانوی رانوا میری لاش تھدینی میڈی کہنے آدھے سائن 103 مرتبہ جھڑائے 103 مرتبہ اٹھائے اٹھدا جھڑنا غازی دی لاش تے آئے آکے پھرا دا پھٹا یا سار جھولی جپائے سارے عبادتیں شامل ہو آدھے نباس میں غریبا میں آگیا جلے آکھے ساگیا حسین فرمین نباس میں تیری لاش خیمہ چکین ونجنی ہے البنین دے پتر دے لب متحرک کربلا دی نگری حلیے رو کے پیادے میری لاش نہ چاہ میں اکبر نہیں تے غازی رویل وایا آدھے میں دیداریا سارے نہیں دیکھو نہیں دیکھنا ثوابے کان میری گل سن دے رہن اے آج پہلا موقع ہے علی دے پتر دا جنازہ او دا جنازہ ہے میری لاش سلامت کوئی نہیں جنہیں کربلا دے زوارو میری گل دی گواہی دے سو علی دا پتر دی قد تلانی آئی او ماتمی جوانو جڑا اتنا بہادر آئی اس علی دے پتر دی قبر کیوں چھوٹی ہے حسین آدر میں تیری لاش خیمہ گھیمنی ہے اکبر نہیں تیرے علی ماتم کھانے کرو تیرے علی
قربان غازی دریا دی زینتوں آسرا زینب دا لے گیا اے زینتوں آسرا زینب دا لے گیا اے زینتوں آسرا زینب دا لے گیا اے زینتوں آسرا زینب دا لہ گیا اے زینتوں بس تیرے باجوں سڑ جان خیمے میرے بس تیرے باجوں سڑ جان خیمے میرے چادر کی میں بچاواں گی چادر کی میں بچاواں گی شمر لین تو آسرا زینب دا لے گیا اے زینتوں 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 بس تیرے باجوں سڑ جان خیمے میرے بس تیرے باجوں سڑ جان خیمے میرے چادر کی میں بچاواں گی چادر کی میں بچاواں گی شمر لین تو آسرا زینب دا